تربت بازار ءَ چہ بغیر تاکہ آپسر ءَ کہ دگ پروشگ بوتا، 8 ماہ چہ گیش اے دگ ءِ کار دوبارہ بندات کنگ نہ بوتا۔ پمیشکا اچی کہ گاڑی کہ استاں، موٹر سائیکل سوار کہ استاں، آ اے آپسر دوکرم ءِ اے شیپا کارمرز کنگ ءَ ادا چہ پیداکاں۔ پمیشکا بازیں جنجالانی آماچاں، اد گاڑی والا بھی بازیں جنجالانی آماچاں کہ ہما دگ کہ پروشگ بوتا، اے آپسر ءَ چہ کہ بیپاری مردم استاں، عام جیڑھانی آماچاں۔ ما ایشاں جست کناں کہ آ اے بابت ءَ چی گوشاں۔ واجہ روڈ نہ بنی، اولی گپ ایشیں۔ ہاں، ہما ٹیم ءَ گوشتی کہ واپڈا والا وتی کمباں بجننا۔ شر تو روڈ ءَ را ساری چیا پروشت؟ تو واپڈا والا وتی کارا را کلیئر کتگ، تو روڈ ءَ را بپروشتی، ہاں۔ اے مئے حال ایں، لمپوشکا مارگ ءَ تا، کلگا مارگ ءَ تا، بیمار ما، ظالماں پیسہ ایر کتگ بینک ءَ، آنی سوداں ورگا ہاں۔ مئے روڈ ءَ کس نہ بنائینی، شرتریں گڑا اے روڈ ءِ جند ءَ مہ بنائینی، یلہ ئی بداں۔ اے اپسوز ءِ گپے، مرچی ہشتمی ہپتمی ماہ ایں روڈ پروشتا دور داتا، نہ کسے کیت پدا ایشی جست پد کن، کس نہ زان ایشانی مسئلہ چی ایں۔ ساری ءَ گوشی کمبہ نہ جتگاں، کمبہ بھی نوں جتگ انت، بلے انگت اے روڈ ءِ من سر من نہ زاناں، ٹھیکیدار ایں کہ ظاہر نہ بی، نہ آبے جنت، نہ ظاہر کنت۔ اسکول ءِ روڈ ایں گونڈوانی یا مین روڈ ایں، بلکہ تربت ءِ ایک قسم بلے پبلک کہ چداں روت کیت۔ ایشاں انچو بالکل یل داتا، وتی وڑا کہ دنز و دوتانی توکا گاڑی رواں دا، صبح سرا گونڈو چو دا اسکول درکائیں، دنز و دوتاں بالکل ریفریشمنٹ ءِ دیم سے آئیں۔ کسی جان شودی و دا اسکول رو رسی، پدا ٹیچر ایشاں جنت کہ تو جان نہ شوشا صبح۔ ذلیل، مئے گاڑیانی کینچی شتگاں، مئے گاڑی خراباں، ہفتگے سرا شر، ہفتگے سرا خراباں۔ روچی 5، 5 ہزار کلدار خرچ کاں، بلے روڈا شر نہ کناں۔ بہرحال ما ذلیل ایں گوں روڈا۔ اگاں اے 2، 3 ماہ اے وڑ بہ بی، من خیالا ادا ما گاڑی مچلائیناں۔ کئی وقت ءَ کہ اے روڈ ءَ مئے سمجھا چہ ڈن نہ ایں۔ کئی وقت ءَ روڈ ءَ ما گوشاں روڈ تیار بہ بیت، روڈ انگا ہچ نیست ایں، نہ ما ادا دکانی دپا نشت کناں، مئے دکان سجگا آکا پر ایں، مئے جند بیمار ایں۔ آخر ایشانی وجہ چی ایں، چے وجہ چے روڈ بنائینگا نہ انت؟ اے بلائیں واجہ کار اچی کہ ایشانا برے چچو چچو کروڑ رستا، اے روڈا ظاہر نہ بنائینے، وتی لوگا بنگلہ بنائینا، بلڈنگ بنائینا، ہر کسی لوگا بیچار اچ واجہ کار کلیئرنگ اپ یک برو جست دکا 4، 4 کروڑ، 5، 5 کروڑ بنگلہ بنگا۔ اے روڈ چچو وھدیں بلیڈ کتا، بلیڈ جتا، مردم انچو ذلیلیں، انچو ذلیلیں گپ نبی۔ سجیں بیماری چچو مردم بیمار۔ بکنا، اگہ شر نہ کنا و مارا بکش، مارا غریب، درستیں غریباں یک جاگہ بکناں، بمبے دپا بیتیں، درستیں غریباں بکشاں۔ ما نوں چی بکناں؟ دنز، دنزی، سڑک خراب نہ بنائیننت، دنزی، سینکل رو سٹی ما پردگ بکپی۔ روڈ انچو دنزیں کہ تو گوشے کہ مردم و شت بھی نہ کن بیگاہ ٹیم مزی گوزگا تا انچو شک میم نہ بروڈ سرا وا۔ و ایکا وقت ایں وڑ چلگا ایں، بعد اے چیز اے وڑ مبن شر بہ بی۔ سب سے پہلے تو ہم نے جب مارچ 2016 میں کام اسٹارٹ کیا روڈ کا، تو اس کے فوراً بعد ہمارے اوپر ایک اٹیک ہو گیا، بلاسٹ ہو گیا ہینڈ گرنیڈ کا۔ اس کے 15-20 دن کے بعد دوسرا ہینڈ گرنیڈ کا اٹیک ہو گیا۔ سیکیورٹی تھریٹ کی وجہ سے ہم نے 15-20 دن، مہینے کے قریب قریب کام روکا وہاں پہ۔ پھر جب ہم کام کرنے کے لیے وہاں پہ گئے دوبارہ، تو وہاں پہ جو علاقائی لوگ ہیں، سیٹلمنٹ کا چکر تھا، کوئی اپنا شیلٹر نہیں توڑنے دے رہا ہے، کوئی اپنا دگی نہیں توڑنے دے رہا ہے، کوئی بول رہا ہے لائن ادھر کرو، کوئی بول رہا ہے لائن ادھر کرو، روڈ ادھر سے نہیں گزارو، ادھر سے نہیں گزارو۔ اس کے بعد وہ مسئلے حل ہو گئے۔ اس کے بعد آ گیا واپڈا کا مسئلہ۔ واپڈا والوں کو ہم نے اسی ٹائم لائن دے دیا تھا کہ ہمارے روڈ سے آپ اتنا فٹ دور چلے جاؤ، اپنے کھمبے جو ہے، اپنے پول، الیکٹرک پول شفٹ کر دو، تو ہم اپنا کام باقاعدہ شروع کر سکیں۔ اسی کی وجہ سے یہ ڈیلے ہو رہا ہے، ہماری وجہ سے ڈیلے نہیں ہو رہا ہے۔ اے آپسر ءِ دگ کہ 8 ماہ چہ گیش ایں کہ بندات ایں، بلے تنی وھدی اے کار سرجم نہ بوتا، پمیشکا ادے اچی کہ مھلوک کہ استیں آ اثرمند ایں۔ آپسر ءِ اچی کہ بیپاری مردم آ ہمے گپ گوشگاں کہ کار ءِ سستی ءِ سوب ءَ چہ کار سرجم نہ بوگ ءَ ایں، پمیشکا کار زوت سرجم کنگ بیتیں تاکہ ادے ہما دمگ ءِ مردم کہ استاں کہ بازیں جیڑھانی آماچاں، دنزیں، ہاک ایں، تو آ مردم اے جنجال ءَ چہ برک کنتیں۔ جہانگیر ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔